ਮੈਂ ਇਹ ਹੁਸੈਨੀ ਸਟੇਜ ਇੱਥੇ ਝੂਠ ਬੋਲਣ ਵਾਲੇ ਦੇ ਲਾਨਤ ਵਸਦੀ ਹੈ ਤਰੇ ਬੰਦਿਆਂ ਕੋਲੋਂ ਸਿੱਖਿਆ ਹੈ ਤਰੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਫਾਲੋ ਕੀਤਾ ਤੇ ਖੁੱਲ ਕੇ ਕਾਪੀ ਕੀਤਾ ਉਸਤਾਦ ਹਯਾਤ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਜਵੇਦ ਰਾਗ ਆਕਿਬ ਸਾਹਿਬ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਗੱਲ ਖੋਲ ਕੇ ਕਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਕ ਨਹੀਂ ਰਸਤੇ 'ਚ ਮੌਤ ਆ ਜਾਵੇ ਸਾਰੇ ਬਿਰਾ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਤਾੜੀਆਂ ਨਾਲ ਸਟੇਜ ਤੇ ਬੁਲਾਇਆ ਸਾਂ ਇੰਨੇ ਵੱਡਾ ਬਿਰਾ ਖਲੋਤਾ ਹੈ ਮੈਂ ਗੋਡੀ ਹੱਥ ਵੀ ਲਾ ਸਕਦਾ ਮੇਰਾ ਵੱਡਾ ਬਿਰਾ ਹੈ ਰੁਸਤਮ ਜਾਏ ਥੋੜੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਬਣੀ ਹੋਈ ਹੈ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰਾਜ਼ੀਨਾਮਾ ਹੋਵੇ اچھا ایک منٹ میں اٹھاوا نہیں بھائی جان بھائی جان بھائی ایک دوڑا راوی والے دے نظر پہ کرے نا کیا اس بندے دی یاد کے مقدر کریم ہے جے توڑ نہیں پائی ہوے موسم بنا موسم سے در سے کشی تک نہیں ہے اس بندے دی یاد کے مقدر کریم ہے سکو بنا تو نہیں جاونا یار میرا دوڑا قتل نہیں کرنا ہے نہیں کرنا بھائی جان اس بندے دی یاد کے مقدر کریم ہے جے توڑ نہیں پائی ہوے ਵਾਜਾਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਚਿੜੀਆਂ ਚ ਮਰ ਉਡਾਈਆਂ ਹੋਵੇਂ ਤੇ ਨੇਤ ਨੇਤ ਦਾ ਰੁਸਣ ਉਜਾੜ ਛੁੜੇਂਦਾ ਹੈ ਰਾਵੀ ਵਾਲੇ ਉਹ ਮੇਰੀ ਤਾਇਦ ਕਰਿਆ ਹੈ ਨੇਤ ਨੇਤ ਦਾ ਰੁਸਣ ਉਜਾੜ ਛੁੜੇਂਦਾ ਹੈ ਲੱਖ ਬੇਸ਼ੱਕ ਸ਼ਾਇਆ ਹੋਵੇਂ ਉਹ ਸੁੱਕ ਵੈਂਦਾ ਹੈ ਪਾਣੀ ਘੜਿਆਂ ਦਾ ਜਿੱਥੇ ਰੋਲ ਲਾਇਆ آج میرے سٹیج تے پڑھ دے آئے رسائی ہو جاوے حجی اکبر دا ثواب میں نوائے کے نہیں غلطی کرن والے نال غلطی کرن والے نال نہ معاف کرن والا بڑا ہوندا ہے دوویں وڈے بھرا ہیں دوہاں دی نظر میں اپنی طرفوں شیئر کریندا پیا کہ دل تو بندہ جدن دا سنگ رلیا ہے بندہ پیار پریت دی چس لیندا ہے تو وید انسان ہے سو لے لے جنوں ساریاں آن کے دس لیندا ہے دل تو بندہ کاوش جھڑ پھٹے تا لا انج دی آپ نو کس لیندا ہے جی میں کھیڑ دے بال دے ہتھاں چوں کوئی بال کھڑاونا بھائی جان بھائی یہ میرا کاوش چھوٹا بالکل گرا نال میں ڈڈو رنج کی سب گتی ہے دربار تے رنج کی تے ہائی کوئی نہ میری بارل میں سب گتی ہے تو رے گل دند رستم اجزی نال نبھا پاندے نہیں مغرور خدا نو دند رستم اجزی نال نبھا پاندے نہیں مغرور خدا نو یار ہی کہ ایمان تکے او سمجھے میں شاہ رنگ تو دور خدا نو ساڈی سوپڑی کیتی ہے رو لو کے میرے پاک حضور خدا نو اسا ایک نہ ایک دے مل پونا ہے ہویا جے منظور خدا نو واہ واہ بھائی جان بھائی جی بھائی جان بھائی جان دربار تے ایڈا بڑا کام ہو گیا ہے تو لڑے ہویا بھراواں دی صلح ہو گئی ایک نعرہ تاں ہونا چاہیدا ہے نعرہ ہے حیدری ਇਹਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨੂੰ ਅਗਲੇ ਹੀ ਕੱਢ ਲੈ ਅੰਜਾ ਭਾਈ ਚਲੋ ਇਹਦੀ ਖਾਇ ਨਹੀਂ